ایران ءَ بلوچ لبریشن فرنٹ ءِ بنجلانی سرا پاکستانی اسٹرائیک ءِ آسرا ہلاک بوتگیں ناشرکارانی بنداتی تفصیل شنگ کنگ بیتگ۔ ہلاک ناشرکاراں دوستا عرف چیئرمین، ساحل عرف شفق، محمد وزیر عرف وازو، سرور ولد اصغر ءُ بجر عرف سوغات ہواراں۔ بنشون ءِ ردا اے ناشرکاراں معصوم شہریانی کوش، منشیات پروشی ءُ سیکورٹی اہلکارانی سرا ارش ہوار بوتگاں۔ اسٹرائیک ءِ آسرا ہلاک ناشرکار دوستا عرف چیئرمین ضلع پنجگور ءِ جہمند بوتگ۔ آئی ءَ 2013 ءَ بی ایل ایف جوائن کتگ، جبکہ اے بی ایل ایف ءِ کمانڈر فضل شیر عرف طاہر گروپ ءِ باسک بوتگ۔ ایرانی فوج ءِ اہلکار ءِ ہمراہانی سرا تیرگواری، تیرگواری ءِ آسرا پنچ فوجی بیران۔ درملکی ہال رسانکدر ءِ ردا تیرگواری ویل ءَ ایران ءِ صوبہ کرمان ءِ فوجی اڈہ ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد اہلکار جستگ۔ آئی ءِ شوہاز برجاہیں۔ خبر رساں ادارہانی ردا تیرگواری ءِ وہدا اہلکار وتی بیرکس ءَ آرام کنگ ءَ بوتگاں۔ نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءِ ردا نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ پارلیمانی بورڈ مذاکراتی کمیٹی ءِ صلاح مشورہ ءَ چہ این اے 263 کوئٹہ ءَ چہ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءِ غیر مشروط پلہ مرزی کنگ ءِ جار جتا ءُ پارٹی امیدوار نیاز بلوچ محمد خان اچکزئی ءِ حق ءَ دستبردار کتا۔ آئی ءَ گوشتگ کہ ما صوبہ ءُ ملک ءِ دیمروی ءِ ہاترا یکجاہ کار کنگ ءِ واہشمند آں۔ طورخم بارڈر ءِ بیپاری چست ءُ ایراں نومی روچے کہ بند انت، ایشی ءِ سبب ءَ بارڈر ءِ دوئیں نیمگ ءَ ہزاراں گاڑی ءَ چکاریں نیبگ ءُ سبزی ہراب بوگ ءَ انت۔ اے گاڑی بارڈر ءِ پچ بوگ ءِ ودار کنگ ءَ انت۔ ویزا پاسپورٹ ءَ چہ ملک ءِ بارڈر کراس کنگ ءِ شرط ءِ سبب ءَ کارگو ٹرک ڈرائیوراں دارگ بوتگ۔ ایشی ءِ آسرا دوئیں نیمگ ءَ مزنیں لائنے لگتگ۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گچین کاری ءَ چہ سرجم ءَ بائیکاٹ ءِ جار جتگ۔ فواد چوہدری ءِ نیمگ ءَ چہ الیکشن کمیشن ءَ نمدی نبشتہ کتگ کہ اگاں گچین کاری ءَ گچین مہ بیں گڑا اے چونیں الیکشن ءَ؟ اے بے معنی الیکشن ءَ۔ آئی ءَ گوشتگ کہ دزگیر کنگ بوتگ کہ دانکہ ما الیکشنز ءَ چہ دستبردار بہ باں، مئے کارکن ترس ءُ بیم ءِ آماچ کنگ بوتگاں۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ آ بے سبب ءَ منی کاغذات نامزدگی رد کنگ بیتگاں۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن وتی فرض پیلو کنگ ءَ سرجم بے سوبی۔ زانگ بہ بیت فواد چوہدری قومی اسمبلی حلقہ این اے 60 ءُ این اے 61 جہلم ءَ چہ وتی کاغذات نامزدگی جم کتگاں۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءِ گوشگ انت کہ پنجاب پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ مردم نون لیگ ءَ ہوار بوگ ءِ واہشمنداں۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ مردم تنیگت ءَ بارگیننگ کنگ ءَ انت، جبکہ پنجاب ءِ رزلٹ کام ءُ کارکردگی ءِ پژدر۔ مسلم لیگ نون ءِ راہشون ءِ گوشگ انت کہ ما وتی پسو رزلٹ ءِ وسیلہ ءَ چہ دئیں۔ قومی مفاد ءِ معاملہ ءِ سرا ما درست سیاسی جماعتاں گوں ہوار بوگ لوٹیں، بلے بیستیں سیاسی جماعتانی سرکار۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءِ گوشگ انت کہ بلاول بھٹو زرداری گوست ءِ سیاست نہ بلکہ باندات ءِ سیاست کنگ ءَ انت۔ بلاول بھٹو زرداری ءِ جلسہ ءَ ملک ءَ گوں نفرت، بہر ءُ بانگ بیگ ءِ سیاست ءِ ہلاسی کنگ ءِ واستہ ٹروتھ اینڈ ریکنسیلیشن ءِ دعوت داتگ۔ شیری رحمان ءِ گوشگ انت کہ دو ہفتگ ءَ پد بیوکیں گچین کاری ءَ مہلوک ءِ باندات ءِ فیصلہ کنگی۔ کراچی ءِ جتائیں دمگاں مروچی سہب ءَ شنز بوگ ءَ پد سارتیں گوات کشگ ءَ انت۔ ناظم آباد، نارتھ ناظم آباد، گلستان جوہر، لیاقت آباد، اسکیم 10 کیس ءُ گلشن معمار ءَ ہم ہور بوتگ۔ دومی نیمگ ءَ گلگت بلتستان ءُ آزاد کشمیر ءَ ہوار ملک ءِ برزی دمگاں ہشک سالی یکشل ءَ برجاہ انت۔ بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ گوشگ انت کہ نصیر آباد ءِ تر ءُ تاب ءِ مول ءُ مراد سیکورٹی انتظام ءُ پرایمنیں گچین کاری برجم دارگ انت۔ گچین کاریانی واستہ انتظامات گڈی دروشم دیگ بوگ ءَ انت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ دو روچ ءِ تہا ٹرانسپورٹ ءِ واستہ فنڈز دیگ باں۔ کلات ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں کمی ءَ ابید ٹرانسپورٹ ءِ کرایہ کم نہ بوتگ اَنت۔ ٹرانسپورٹ وتی دل ءِ تب ءَ مہلوک ءَ کرایہ گرگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ ءَ جست ءُ پرس کنوک نیست۔ انتظامیہ ہم ٹرانسپورٹرانی ہلاپ ءَ ہچ وڑیں ایکشن زورگ ءَ نہ اِنت۔ نصیر آباد ءَ گوستگیں 5 سال ءَ مہلوک ءَ گوں کتگیں وعدہ وفا کنگ نہ بوتگ اَنت۔ مہلوک گران بھائی، بے روزگاری ءُ دگہ جنجالانی آماچ اَنت۔ گران نہادی ءُ بے روزگاری ءَ مہلوک ہمینچو تکانسر کتگ کہ نیزگاریں طبقہ دو وہدے نان ءِ محتاج اِنت۔ صحبت پور ءِ گچین بوتگیں جہگیر ءَ مہلوک ءِ گیس ءُ لین ءِ کوہنیں جیڑہ گیش ءُ گیوار کت نہ کت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک 5 سال ءَ پد وہدے گچین کاری باں، ما وتی جہگیر ءَ گندیں، آ وہد ءَ ووٹ لوٹگ ءَ کاینت، مزنیں دعوی کناں، بلے آہاں انگت ءَ لین ءُ گیس ءِ جیڑہ گیش ءُ گیوار کت نہ کتگ۔ کندکوٹ ءِ بازیں دمگانی لنک روڈ گوستگیں بازیں سال ءَ پرشت پروش ءِ آماچ اِنت۔ چریشی ءِ سبب ءَ دمگ ءِ جہمنداں بازیں جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت شہر ءِ دگانی جوڑ کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ گڑی کیرو ءُ آئی ءِ کش گور ءَ مج ءُ تامر ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ حد ءِ نگاہ صفر بوتگ، گوریچ ءُ سارتی گواتانی کشگ ءِ ہمراہی ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ مہلوک مج ءُ سارتی ءِ سبب ءَ لوگ ءَ چہ ڈن در اتک نہ کنت۔ شہداد کوٹ ءَ ٹریفک ءِ جیڑہ پہ مہلوک ءِ واستہ یک مزنیں جنجالے جوڑ بوتگ۔ ٹریفک پولیس ءُ انتظامیہ ٹریفک ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اَنت۔ مزنیں گاڑی شہر ءِ تہا گوزاں، بلے اے بابت ءَ ہچ وڑیں قانون جوڑ کنگ نہ بوتگ۔ ملک ءَ گران نہادی ءِ گیشی ءِ رد برجاہیں ادارہ شماریات ہفتہ وار گران نہادی ءِ رپورٹ ءِ ردا ملک ءَ ہفتہ وار گران نہادی ءَ 0.34 درسد گیشی بوتگ، جبکہ گران نہادی ءِ کل شرح ریکارڈ 44.64 درسد داں سرے۔ یک ہفتگ ءِ نیام ءَ 22 چیزانی گران بوگ ءُ ہشت چیزانی نہاداں کمی، جبکہ 21 نہاد محکم اَنت۔ سیون شریف ءُ آئی بی اے پیز ءِ سئے گچین بوتگیں استاد ءَ پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ ٹیچرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ما سیمی پیز گچین بوتگیں، بلے انگت ءَ ما چہ پگار ءَ زبہر ایں۔